قل هو الله أحد الله الصمد صل على محمد و آل محمد صلوات پڑھو کائنات دے سرداراں دے نام اللهم صل على محمد و آل محمد پھر بھی سارے محترم عبادت سمجھ کے اچھے آواز نال صلوات پڑھو اللهم صلی علی محمد و آل محمد اس اول تو لے کے آخر تک دی تمام نوکری ڈیوٹی محنت دی قبولیت اور منظوری دی خاطر سارے مولائی تے حبدار باواز بلند صلوات پڑھو بسم اللہ التجا ہے جہان دے خالق اللہ اور مجلس دے پاک وارثاں دی بارگاہ کہ میرے بھائی سید زرگام عباس دی اے عالمی مجلس دا سارا اہتمام سارے مومنین دی حاضری پڑھن والیاں دی پڑھائی تو میں ناچیز دی ڈیوٹی بادشاہ اپنی بارگاہ چ قبول اور منظور فرماویں انہاں دے بچیاں دی مولا حیاتی دراز فرماوے عزت بختی سرکار اضافہ فرماویں مجلس دا ثواب بزرگاں دی روح نوں پہنچے یا ہور جڑے وڈے چھوٹے اس خاندان دے دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں تے اللہ رحمت نازل فرماوے سارے مومنین دی حاضری قبول ہوئے سب دی ڈیوٹی منظور ہوئے دعائیں قبول ہوئے قائم آل محمد سرکار دا جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل دا فیصلہ ہو نعرہ تکبیر جتنے محترم تشریف فرماؤ چونکہ عبادت ہے ساری تو مہربانی فرماؤ سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کھلے دل نعرہ حیدری حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ یزیدیت مردہ پاک مخدومان دے دشمن تے لانت پہ ملکہ عالمین سین دے دشمن تے لانت سلوات سارے حضرات کھلے دل نال پڑھو سرداراں دی ذات ماشاءاللہ ہو لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم كلا اسالكم اليه اجرا الا المودة في القربى صلوات سارے حضرات عرض پہ کرے دا حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا واہ بطور حاضر چونکہ سب مجلس دے بانی ہے ساڈا گھر ہے آئے کل دے تے چونکہ گھر ساڈا بادشاہ بھائی جان دی توفیق آتی
مزید اضافہ فرمائے، زیادہ تو زیادہ ڈیوٹی سرکار نصیب فرمائے۔ تو صرف نام درج کراون واسطے واہ عرض کیتے حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، یعنی او بندہ سمجھداراں دی لسٹ وچ نہیں، او انسان عقل مند تے دانا نہیں، سیاڑا نہیں، کیڑا حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، ناقص پرست بن گیا، کامل نہیں رہا۔ حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، ناقص پرست بن گیا، کامل نہیں رہا۔ کون فرمیندر جو چہرہ ہے او دوے علی پہ ہوا نثار، وہ شخص منہ دکھانے کے قابل نہیں رہا۔ یا بہت مہربانی، جتنے مولا ہی تشریف لے آئے ہو، مومن شاعر لکھن والا او توانو مخاطب، بسم اللہ۔ او فرمیدن تو بھکاری بنا قصر عمران کا، آب بھکاری ادن منگنا لینو، اضافہ فرمیدن تو بھکاری بنا قصر عمران کا، منگن والا بھکاری قصر عمران جناب عمران سردار دا محل۔ فرمیدن تو بھکاری بنا قصر عمران کا، اس نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ تو بھکاری بنا قصر عمران کا، اس نتیجے میں تجھ کو ولی مل گئے۔ فرمیندن تیری قسمت تھی یا بخشش فاطمہ، تجھ کو ایک گھر سے بارہ علی مل گئے۔ واہ واہ، چلو ایک لفظ فرمیدن تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا، تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا، تو تیرے دل میں مودت کا چین بستا ہے۔ واہ، تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا، تو تیرے دل میں مودت کا چین بستا ہے۔ فرمیدن اور تجھے تمیز ہے رشتوں کی گر زمانے میں، تو پھر سمجھ تیرے دل میں حسین بستا ہے۔ بسم اللہ جی، واہ، سلامت رہو۔ چونکہ پڑھن والے بہت زیادہ تے تواڈے سامنے، مولا عزتاں بختاں چ اضافہ فرماوے تے بھائی جان دی اے محنت قبول ہوئے، مولا توفیقات چ اضافہ فرماوے تے بزرگاں دے مولا درجات بلند فرماوے۔ کوئی لمبی ڈیوٹی نہیں، صرف ایک بند، چونکہ میں نے دو چار بندیاں بار بار آکھا ہے،
ਤੇ ਮਜਲਸਾਂ ਤੋਂ ਬਹੁਤ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਾਕਿਰ ਪੜ ਗਿਆ ਪੜਸਨ ਵੀ ਤੇ ਜ਼ਾਕਰੀ ਬਣਾਉਣੀ ਮਕਸਦ ਨਹੀਂ ਹਕੀਕਤ ਘਰ ਸਾਡਾ ਅਸੀਂ ਬਾਨੀ ਆਏ ਤਾਂ ਬੇਚਾ ਦਾ ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ ਉਹ ਬੰਦ ਪੜ ਕੇ ਤੇ ਮੈਂ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਖਾਨਾ ਨੂੰ ਵਖ ਦੇਵਾਂ ਹਰ ਸ਼ੈ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਹੈ ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਚ ਮੌਜੂਦ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਪੂਰੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਮਜਮਾ ਹੈ ਆਲਮੀ ਮਜਲਿਸ ਹੈ ਤੇ ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਜਿਹੜੇ ਇਸ ਖਿਆਲ ਤੇ ਆਏ ਹੋ ਕਿ ਸੈਯਦ ਵਸਦੇ ਹਨ ਤੇ ਬੇਮੌਸਮੇ ਉਜੜੇ ਵਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਬੇਲੋਸ ਲੁੱਟ ਪਈ ਹੈ ਨਾ ਸਰਦਾਰਾਂ ਨੂੰ ਪਾਕ ਮੁਰਸ਼ਦਾਦੀਆਂ ਨੌਕਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਆਹ ਨਿਕਲ ਗਈ ਜਿਹੜੇ ਰੋ ਪਏ ਹੋ ਜਿਨ੍ਹਾਂ ਕੀ ਚਾਂਜੂ ਆ ਗਈਆਂ ਮੋਹਤਰਮ ਉਜੜਦੇ ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਨਾ ਮਗਰ ਕਈ ਬੰਦੇ ਉਜੜ ਕੇ ਵਸ ਪਾਉਂਦੇ ਤੇ ਸੈਯਦ ਐਸੇ ਉਜੜੇ ਜਿਹੜੇ ਬਾਰਵੇਂ ਦੇ ਆਵਣ ਤੱਕ ਵਸ ਨਹੀਂ ਸਕਦੇ ਵਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਸਦਕੇ ਬੁਲਾਈਆਂ ਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀ ਕੋਈ ਵਜ਼ਾਹਤ ਨਹੀਂ ਕੋਈ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਹਰ ਸ਼ੈ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨਾਂ ਚ ਮੌਜੂਦ ਹੈ ਅਰਪ ਕਰੇ ਤਾਂ ਖੜ ਪੱਤਣ ਤੇ ਮਾਰਿਆ ਵਾਹ ਹੁਕਮ ਦੀ ਤਾਬੀਲ ਪਿਆ ਕਰਦਾ ਵਾਹ ਵਾਹ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਖੜ ਪੱਤਣ ਤੇ ਮਾਰਿਆ ਉਹ ਖੜ ਪੱਤਣ ਤੇ ਮਾਰਿਆ ਸਾਧ ਸੁਵਰਾ ਵਾਹ ਵਾਹ ਜੀਓ ਵਸਦੇ ਰਹੋ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਖੜ ਪੱਤਣ ਤੇ ਮਾਰਿਆ ਸਾਧ ਸੁਵਰਾ ਤੇ ਮੈਂ ਪੂਰ ਕਨੋਂ ਰਹਿ ਗਈਆ ਜ਼ਰਾ ਰੋਕ ਮਲਾ ਈ ਬੇੜੇ ਖੂਹ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇਂਦੀ ਭਈਆ ਵਾਹ ਵਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਫਿਰ ਪਿਆਦਾ ਅਰਜ਼ ਕੀਤੇ ਖੜ ਪੱਤਣ ਤੇ ਮਾਰਿਆ ਸਾਧ ਸੁਗਰਾ ਤੇ ਮੈਂ ਕਾਫਲੇ ਤੂੰ ਰਹਿ ਗਈਆ ਜ਼ਰਾ ਰੋਕ ਮਲਾ ਈ ਬੇੜੇ ਖੂ ਤੜੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਦੀ ਪਈਆ ਕਿਉਂ ਰੋ ਰੋ ਕਹਿ ਦੀਏ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਵਤਨ ਹੋਤੇ ਤੇ ਇਸ ਪੂਰਤੀ ਮੈਂ ਲਗਦੀ ਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਕੋ ਮਿਲ ਕੇ ਨਹੀਂ ਟੁਰਿਆ ਮੈਂ ਉਹਦੇ ਪਿਓ ਦੀ ਧੀਆ ਵਾਹ ਵਾਹ ਟੁਰਦੇ ਵੇਲੇ ਜਿਸ ਨੂੰ ਗੱਲ ਆ ਕੇ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਸਰ ਚੁੱਪ ਕੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਮੇਰੀ ਧੀ ਜੀ ਬਾਬਾ ਰੋ ਕੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਮੈਂ ਕੋ ਕਸਮ ਮਾਦੀ ਚਾਦਰ ਦੀ ਤੇ ਮੈਂ ਅਕਬਰ ਕੋ ਪਰਨੈਸਾ ਆਦਮ ਤੂੰ ਗਿਣ ਕੇ ਨਾਨੇ ਤਾਈ ਤੇ ਕੁੱਲ ਜਾਨੀ ਬੋਲੋ ਐਸਾ ਪਰ ਵੇਦਨ ਜਿਹੜਾ ਵਿੱਚ ਕਰ ਬਲਦੇ ਇਹਦੀ ਜੰਜ ਚੜਸੀ ਤੇ ਤੈਕੂ ਮੋਜ ਦੇ ਨਾਲ ਵਿਖੈਸਾ ਜਿਹੜਾ ਭੈਣ ਫਿਰਾ ਰਾਜ ਮਿਲ ਗਿਨ ਸੋ ਤਾਂ ਹੱਥ ਵਰਸੀ ਵਿੱਚ ਪੈਸਾ